الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم. وقال النبي صلى الله عليه وسلم: من آتاه الله مالا فلم يؤد زكاته مثل له ماله شجاعا أقرع له زبيبتان يطوقه يوم القيامة يأخذ بلهزمتيه، يعني بشدقيه، يقول: أنا مالك، أنا كنزك. ثم تلا: ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، دور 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 چی آؤک و ادا مسجد ءَ موجودیں منی محترماں، مروچی رمضان مبارک ءِ ششمی روچ انت۔ الحمدللہ ثم الحمدللہ، ما شما روچگی حالت ءَ اللہ ءِ لوگا اتکگ و جمع ایں۔ دعا بکنت کہ رب کائنات منا سمجھائینگ ءِ، مارا شمارا سمجھگ و عمل ءِ توفیق نصیب بفرمائینت۔ گزشتہ جمعہ ما عرض کتگ ات کہ دیمے جمعہ زکات ءِ موضوع سرا گپ بی، تو یک بلائیں موضوعی، ایشی ءَ غور ءِ گوما، باز سنجیدگی ءِ گوما، تدبر و تفکر ءِ گوما، سمجھگ ءِ گوما بایدیں مردم گوش بداریت۔ چیا کہ اللہ ءِ جو حکم انت، آناں کہ ما فرائض گوشاں، آئی توکا زکات بھی شامل انت۔ انچو کہ رمضان ءِ روچگ فرض انت، ہمے پیما زکات بھی فرض انت۔ نماز بھی فرض انت، حج ہم فرض انت۔ لہذا وتی فرائضانی سمجھگ سک باز ضروری انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، بنی الاسلام علی خمس، اسلام پنچ چیزے سرا انت۔ اسلام بنیاد پنچ چیزے سرا انت۔ اسلام عمارت پنچ ستونانی سرا انت، پنچ پلرانی سرا انت، پنچ منگانی سرا انت۔ آئی توکا اولی چیز آ کلمہ انت، شہادت ان لا الہ الا اللہ و ان محمد رسول اللہ۔ اے گپے گواہی دیگ کہ اللہ چہ سوا کس عبادت لائق نہ انت۔ پدا اے گپے گواہی دیگ کہ محمد اللہ رسول انت۔ اے اسلام اولی پلر انت۔ اگر اے نبو، باقی تو ہرچ نیکی چاہے بکن، تو ہرچ وڑا کمال ریاضت بکن، کمال تو محنت بکن، جفا کشی بکن، شپاسی بکن، ہرچی تو کت کنے بکن، ترا ہچ فائدہ نہ رسیت۔ عاملۃ ناصبہ، بزاں مفتا تو وتارا محنت کو تو دم برائے۔ اور اے گپا یاد بدارت کہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم را آخری نبی منگ اور واجہ چی بعد ہچ نبی، ہچ شریعت، ہچ نوکیں دگہ طریقت، دگہ نوکیں شریعت، آئی ہچ وڑا من و گر نہ کنگ، اے اصل کلمہ انت۔ اے نہیں کہ کلمہ وانی، بلے ما محمد ءَ چی بعد دگہ یکے ءَ را وتی نبی سمجھی، گڑا تئی سجہیں محنت رائگان انت، گڑا سجہیں محنت تئی بیکار انت۔ چہ اللہ پاک ءَ اعلان کت، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ لہذا حضرت محمد ءَ را خاتم النبیین سمجھگ، حضرت محمد ءِ آورتگیں شریعت ءِ سرا عمل کنگ اسلام انت۔ اور اشی ءَ چی بعد واجہ فرمائیں، و اقام الصلاۃ، وتی نمازانی قائم کنگ۔ کس دلا میاری منی ہبرا، نماز قیام صرف رمضان تک نہ انت۔ الحمدللہ رمضان ءَ ہر مسجد آباد انت، ہر مسجد ءَ برو سے چار صف ترا ملیت۔ میں الحمدللہ اے بلائیں مسجدی سے سے صف، ایدگہ مسجداں چو رش، ہر جاگہ تو معلومات بکن مسجداں رش۔ لیکن یاد بداری رمضان واسطہ نہیں نماز، نماز پورے سال، ہما وقت، ہر روچ، ڈیلی، روزانہ، یومیت ای سر فرض ہے۔ مسلماناں رمضان بہترین موقعی اللہ ءِ کرا وتی گناہانی معافی کنائینگے اور دعا کنائینگ، یا اللہ، انچو کہ تو منا رمضان ءَ نماز پابند کنگا، یا اللہ منا بعد از رمضان بھی نماز پابند بکن۔ اللہ ءِ کرا طاقت بزورت، چہ اللہ ءَ مدد طلب بکنت۔ لا حول ولا قوة الا باللہ مطلب ہمیش انت کہ مدد، طاقت، قوت درو چہ اللہ ءِ نیمگا چی رسیت۔ لہذا ای ماہ خوب مردم بایدیں اللہ چی بلوٹیت کہ یا اللہ منا پوری سال پنچ وقت نماز توفیق اور نماز کنگ منا نصیب بفرما۔ ای چیزا وتی ذہنا بدارت۔ اور سیمی چیز، و ایتاء الزکاة، زکاة دیگ، ای فرض انت۔ لہذا فرض ہما چیزا را گوشن کہ آئی چی بغیر چارہ نیست۔ اور اشیا چی بعد و حج البیت، اور حج بیت یعنی کہ حج کنگ، بیت اللہ روگ، کسی را گنجائش است، ای فرض انت۔ اور آخریہ و صوم رمضان، رمضان ماہ پورا روچگ دارگ۔ آمدم بر سر مطلب ما موقع اور وقت کم انت، تو لہذا زکاة معاملات سمجھگے من تو کوشش بکن۔ عزیزان گرامی، ای گپا ذہنا بدارت کہ چار مال سرا زکاة مردم سرا یعنی کہ واجب بی، چار مال کے طرف بی، چار مال توکا۔ نمبر 1 سہر، نمبر 2 چاندی، نمبر 1 سہر، نمبر 2 چاندی، نمبر 3 نقدی، اور نمبر 4 مال تجارت۔ اگر یک مردمی آرا 7.5 تولہ سہر بوت، 7.5 تولہ، بلوچی ءَ چیزی کشی 26.5 مسکال بنا۔ مطلب اشیں کہ چیزی ہمیں درمیان یعنی گوشن، چا کہ باز سہر و مسکال توکا فرق کنتی۔ تو بہرحال 26.5، لیکن اشی اصل چیز 7.5 تول ہے۔ اور گرام حسابا 87.48 گرام، 87.48 گرام سہر۔ نو ای چچو کہ مسکال ببنا، ای چچو کہ یعنی مسکال ببنا، یک مردمی ار ہمینچو سہر ببی، شرط ہمیشی کہ سہرے سر سال بگوزی، گڑا ای مردم صاحب نصاب ہے، شریعت گوشی زکات کش۔ مثال کے طور پر سمجھانے کے واسطہ، یک مردمی رمضان اولی تاریخا 7.5 تولہ سہر زو، ای سہر ایر انت دیمے سال کہ اتک، نو اشی سر زکات فرض بوت، لازم زکات بکشی۔ اور چاندی 52.5 تولہ، چاندی 52.5 تولہ حساب ہے، یعنی کہ 612.35 گرام، 52.5، 52 تولہ و نیم چاندی یکے ارا بوت۔ اور ای چاندیانا سال مکمل بوت، تو ای بھی صاحب نصاب انت۔ کدی کدی مردم چاندی نیمگا چی نصاب مکمل کنت، ای بھی صاحب نصاب انت۔ کدی مردم سہرے نیمگا مکمل کنت، ای بھی صاحب نصاب انت۔ اور کدی کدی مردم نقدی چی پورے کنت۔ نقدی ہمیشہ کہ 52.5 تولہ چاندی جو رائج الوقت قیمت بھی بیت، انو موجودہ دورا یعنی 1,75,000 روپی کسی ءَ را بہ بی اور 1,75,000 ءَ را سال بگوزی، 1,75,000۔ اگر یک مردمی کرا زر بہ بی، سال بگوزی زرانا، تو اشی سرا زکات فرض بنی، 1,75,000۔ یا کہ اگر یک مردمی کرا مال تجارت است، مال تجارت کچھ بھی بوت کنت، ترا پس است مال تجارت، گوک است، موبائل ترا استی تجارت واسطہ، ترا گاڑی استی تجارت واسطہ، یعنی برائے فروخت انت، زمین ترا است برائے فروخت، یا کچھ بھی ترا مال تجارت است، تو دکانداری تی تجارت مال تو بہا کنگا ہے۔ تو مال تجارت اگر آئی قیمت 1,75,000 بوت اور سال پورا بوت، نو تر سرا زکات کشگ فرض بیت۔ یعنی ای مہمیں مسئلے، ایشی مردم بسمجھیت۔ باقی ترا گاڑی سواری واسطہ انت، زمین اس ایر انت، دکان ترا اس پہ کرایہ داتگ انت، لوگ اس کرایہ داتگ انت، ترا گاڑی استاں، آ صرف بارکشی کننت، ترا دنیا کوچ استاں بلے مسافر کشی کننت۔ ای کوچانا، ای مالانا، ای زمینارا، ای دکانانا زکات پر نی تا وقتی کہ مال تجارت نہ بیت۔ ہاں، تو آئی چی جو کمائی کنے، ہما زرانا زکات پر بیت۔ لیکن چونکہ تجارت نیت نیت، تئی زمین نن چہ ایکڑانی ایکڑ بہ بنت، بہائی نیت تی نیت، تئی لوگاں، تئی دگہ چیزاں، لیکن بہائی نیت نیت، تو آنا زکات پر نہ بیت جب تک کہ بہائی نیت مہ بیت۔ یک مردمی ار دنیا گد است انت، کاشی و رزان است انت، لوگ پریں چہ فرنیچر ءَ، چہ سامان ءَ، ایشاں زکات پر نیست۔ ہاں، تجارت ءِ واسطہ ہرچی کہ بہ بی، ترا یک موبائل است، قیمتی کروڑ انت، بلے تی استعمال ہے کہ زکات پر نیست۔ بلے اگر ای بہائے واسطہ تو شے بھئی برائے فروخت، گڑا زکات پر۔ تو یعنی زکات باز حساسی چیزی، ایشی ءَ مردم بسمجھیت اور ایشی ءَ مردم بفہمیت کہ زکات ءَ کدی بھی ڈنڈی مجن۔ باز مردم است زکات کا حیلہ بازی کن، وتی مال ءَ وتی چکانی نام ءَ کن، اینکہ سوراں گونڈو تئیاں، ای گونڈو ایگاں، آ گونڈو ایگاں، تاکہ منی سر زکات بکپیت۔ تو اے شدید غلط ہے، اے وڑی حیلہ بازی کنگ کہ من زکات دیگا چی ببچی۔ تو شریعت نگاہ توکا ای وڑی مردم یعنی کہ بھاگنے کی کوشش کر رہا ہے۔ تو ای وڑ کنگی نہیں کہ تو چہ زکات بتچے۔ اللہ تی سر ایک چیزی فرض کتا، آئی بخوشی ادا بکن۔ تو بہرحال زکات ادا کنوک مردم ببیت۔ چیا کہ اللہ قرآن توکا ترا زکات کشگ حکم دیگا ہے، ترا زکات کشگ واسطہ فرمان دیگا ہے۔ تو اللہ فرمان سرا چون چرا مردم بایدے مکنت۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، خذ من اموالہم صدقہ، او منی نبی، مخلوقاتانی مالانی زکاتاں بگر۔ وقتی کہ تو اشانی مالانی زکات گرے، ای پاک باں، اشانی تزکیہ بی، اشانی مال پاک باں، اشانی واسطہ صفائی و پاکی بیت۔ اور اشانی واسطہ دعا بکاں، وصل علیہم، اشانی واسطہ دعا بکاں، ان صلاتک سکن لہم، چیا کہ تئی دعا اشانی دلانا مطمئن کنت۔ ہر کس آرا کہ تو مال گرے زکات، اشانی واسطہ پدا دعائے خیر بکن۔ او مسلماناں، یاد بکنے کہ تئی مال توکا 41 تئی سرا فرض انت، لہذا 40,000 توکا 1000، 80,000 توکا 2000، لکھ توکا 2500، یعنی 100 روپیے توکا 2 روپیہ 80 آنا تئی واسطہ حرام انت۔ اگر لکھ توکا 2500 تو مکشے، بزاں حرامی مالی تئی مال توکا جمع انت۔ ای غریب حق تئی مال توکا جمع انت۔ ای تئی واسطہ کدی بھی حلال نہیں۔ ای کدی بھی تئی واسطہ جائز نہیں کہ تو ای مالا بدارے۔ اللہ تئی واسطہ حلال نہ کتا۔ لہذا اگر ترا اللہ ہرچی داتا، ترا ہرچی کہ مال است، مثلاً اگر ترا زر است 175,000، تئی نصاب برابر انت، پدا سورچا یک مسکالی بہ بی، نیم مسکال بہ بی، آ بھی ترا اشتوکا جنگی انگو، چیا تئی نصاب برابر انت۔ اگر تئی سہرے نصاب برابر انت، زر چاہے ترا 1000 روپی بہ بی، ترا جنگی انگو۔ تو سونارا را جست کو، مثلاً گوشتی 5 لکھ تئی سہر را، تو چارے 1000 روپی دگہ بھی منا است۔ 10,000 دگہ ایری منا است، یا دگہ منا مال تجارتی است۔ دکانداری وتی سجہیں دکان چیزاں قیمت فروخت حسابا یک یک حساب بکن۔ ای نہیں کہ کراچی کجام قیمتا تو زرتگا، نہ، ہما قیمتا کہ تو بہائی کنے، ہما قیمتا۔ نو سجہیں حسابا بکش۔ زکات چوی چیزی نہیں، دکانا بند کن یک دو روچا، بلے زکات حساب پورا بکش۔ بچار تئی مالیت چچکیں، چچو ترا مطلب سہر رس یا مال تجارت دگہ چی ترا رس، بشرطی کہ مال تجارت بہ بی۔ ای نہیں کہ اشکیں تئی مطلب سجی دکان و زمینانی ریٹن جنان کنے، چو نہیں۔ وتی مال تجارت تو آن درستاں بجاں، کیلکولیٹر سرا تقسیم 40 کن، ترا وت گوشی گوں کہ تئی زکات چچکیں۔ لہذا زکات اللہ نیمگا چی مقرر کتگی یک حکمی، اشی توکا قطعاً مردم ڈنڈی مجاں کہ ای پدا اللہ ناراض بی مردما چی، اللہ پاک شدید ناراض بی۔ وما تنفقون الا ابتغاء وجه الله، شما اگر اللہ رضا خاطر خرچ کنیت، اللہ رضا خاطر زکات دیت، انفاق کنیت، گڑا اللہ ترا چی راضی بی۔ تو یعنی ہما اللہ کہ ترا مال داتا، تو ہما اللہ خاطر اگر دیگا تیار مبے، گڑا قارون دگہ چی داسی و ندزتگ ات۔ قارون حضرت موسیٰ علیہ السلام ناکوزتک ات۔ حضرت موسیٰ علیہ السلام فرمائے، او قارون، اللہ حکم تو چو سیر زکات بکش۔ قارون چارے من ہمینچو مال است کہ قرآن گوشی کہ بلائیں بلائیں جوان، چچو جوانانی جماعت اشی صرف ہما مالانی خزانانی چابیانی بڈا کنوک ات۔ من کہ زکات بکشیں و بری چچو کروڑا منی زکات در کیت۔ اشی چارے من چین کہ زر بدی۔ گوشتی توڑی من اللہ داتگا، توبہ نعوذ باللہ۔ گوشتی منی ہنر چی من کمائیتگ۔ مال محبتا کفر اختیار کت۔ مال محبتا وترا ذلیل کت۔ حالانکہ شروع ای تورات حافظ ات، اشرا تورات ازبر یاد ات، باز نیک و شر ات، لیکن رندا کہ مالدار بو مرد پٹت۔ مالدار بو بس پٹت۔ کہ کارچ کہ پٹی کنٹو بی، نو پدا ہچی نہ بریت۔ ہمیں وڑا غریب شر مالدار بو مرد چھٹت۔ تو ای سک غلط انت۔ بخیلی شریں چیزے نہیں۔ بخل سکیں خرابیں بیماری۔ تو منی عزیزاں، مردم چہ بخلا چی وتارا بالکل بہ بچارینیت۔ شریعت توکا مستریں بخیل ہمائیں کہ زکات نہ کشی۔ شریعت توکا، اسلام توکا بلائیں بخیلی کہ زکات نہ کشی۔ تو زکات کشگا چی معاشرہ توکا بیلنس کیت انت۔ معاشرہ توکا ہما جو سائیکل انت، سرکولر انت، اب بہترین وڑے چلیت۔ چہ درو سیر انت، غریبا را ہچ مرسیت۔ تو غریب وتی خواہشاتاں تو یلہ دے، ضرورتاں پورا کت نہ کنت۔ غریب بزگ وامدار ہمے انتظار ہیں کہ سیریں مردمانی زکات در کے من رسیت، من وتی گزارہ کئی۔ تو اللہ پاک ہر علاقانی توکا، ہر شہرانی توکا اصول بنائیں تا اللہ نیمگا چی، اللہ وتی ترتیب نظام ہے کہ اود اگر غریب سیٹھ ہم است، سیٹھ از غریب ہم است۔ چو اللہ نہ کتا کہ درو غریب بہ بنت، اللہ چو بھی نہ کتا کہ درو سیر بہ بنت۔ درو سیر بہ بنت گڑا کار کے کنت؟ درو سیر بہ بنت لوگ کے بندی؟ درست سیر بہ بنت، گڑا کنڈ کئے جنت، چات کئے جنت، محنت کئے کنت، مزدوری کئے کنت، حمالی کئے کنت؟ لہذا اگر درو غریب بہ بنت، گڑا رونق چہ کجا چہ کیت؟ ملک ءِ توکا معیشت چون پیداک بیت؟ تو اللہ پاک ءَ ہمے حساب ءَ دنیا بنائینتا۔ او سیری مردماں، اللہ ءِ حکم شمے سرا کہ وتی زکات ہم بکشت، اللہ ءِ حکم انت۔ اللہ پاک فرمانی، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، کہ اللہ ءِ محبت ءِ وجہ چی مسکین و یتیم و اسیرانا نان واریننت۔ مسکین و یتیم و قیدیانا، یتیمانا، مسکین و فقیرانا ای نان واریننت۔ چیا؟ اللہ ءِ محبت۔ انما نطعمکم لوجہ اللہ، ما شمارا دیاں، ما شمارا واریناں، ما شمارا چاریناں اللہ ءِ رضا ءِ خاطرا۔ لا نرید منکم جزاء ولا شکورا، ما چر شما چی دگہ جزا و شکور نہ لوٹاں، ما اللہ چی بدلہ لوٹاں۔ لہذا ہما اللہ کہ آئی ءِ مطلب اشیں کہ ترا مال داتا، ترا دولت داتا، تو پرچا ہما اللہ ءِ خاطرا مطلب اشیں کہ دیگا تیار نہ؟ سمجھتنا؟ ہما اللہ ءِ خاطرا پرچا نہ دیے؟ تو اللہ پاک فرمائنیت، حضرت ابوبکر رضی اللہ تعالی عنہ ءِ تعریف کہ قرآن گوشی اشی مصداق ابوبکر انت، یعنی حدیث ءِ توکا انت۔ حضرت ابوبکر ءِ شان ءَ آیت نازل بوتنت۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وتی مال خرچ کت۔ حضرت بلال وڑیں مردم کہ امیہ بن خلف روزانہ را تکلیف دات، بہا زرت۔ اور ایدگہ چچو اسلام خاطرا خرچ کت، چچو انچیں مسکینانا جو بلائیں بلائیں سردارانی غلام اتاں، تکلیف داتاں، بہا زرت و آزاد کتنت۔ سمجھتے نا؟ تو آرا جندے مردمان گو کہ تو ایشانا زورے آزاد کنے، ای تئی چہ کارے درا کاینت؟ سمجھتے نا؟ تو انچین آزاد بکن کہ تئی باندا کاری درا بیت، آ انچین تئی واسطہ ہم شانہ بہ بیت۔ تو حضرت ابوبکر فرمائے، ما اللہ ءِ رضا ءِ خاطرا ای کنگا ہوں، ما اللہ ءِ رضا ءِ خاطر وتی مالا خرچ کنگا ہوں۔ تو اللہ پاک باقاعدہ قرآن ءِ توکا فرمائیت، الذی یؤتی مالہ یتزکی، ہما کہ وتی مالا داں وتی پاک کنگے واسطہ، وما لأحد عنده من نعمت تجزی، ای کسی احسان پورا نہ کنگا انت۔ ای نہ کہ ابوبکر یکی احسانی چیرا انت کہ ای احسان پورا کنگا انت۔ الا ابتغاء وجه ربه الاعلی، بس صرف اللہ ءِ خاطرا، وتی اعلی رب ءِ خاطر ای کاراں کنگا انت۔ ولسوف یرضی، عنقریب ربی چرائی چی راضی بیت۔ اللہ ءِ رسول وقتی کہ جنت ءِ ہشتیں دروازگانی نام گت، تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ دیوان ءَ حضرت ابوبکر جست کو، یا رسول اللہ، چوشیں مردم ہستیں کہ ہشتیں دروازگاں را توار کننت، جنت ءِ ہشتیں دروازگاں چہ آئی واسطہ منادی بیت، آئی واسطہ آواز لگیت؟ اللہ ءِ رسول فرمائے، ابوبکر، منا امید انت کہ ترا جنت ءِ ہشتیں دروازگ توار جننت۔ جنت ءِ ہشتیں دروازگ چہ ہر نیمگا آ تیار ات، ہر نیمگا ہر دروازگ ءِ واسطہ تیاری کتگ ات۔ تو منی عزیزاں، ای گپا من تو وتی ذہن ءَ بداراں کہ زکات کشگ معاشرہ ءِ توکا امن پیداک کنت۔ انوں مئے شمئے ملک سمجھتے نا، اسلامی جمہوریہ نام انت، لیکن تو بچار ادا زکات بیت المال ترتیب بس ہما بلا بلا، ایک گرگ با ہمیں بلا بلا عہدانی سرا انچو گشی سور، انچو کروڑاں، انچو مالیت، انچو چیز ایشی چی درت۔ یعنی ای وت سیرگانی نگندنت۔ ای زکات غریب تک کجا سر کننت؟ زکات را مستحق تک کجا سر کننت؟ یک بری ایشانی وتی کہ شکم پر نہ بیت۔ اللہ ءِ رسول فرمائنت، بنی آدم ہما حریص انت، اگر دو وادی چہ سہرا، دو کور چہ سہرا اشرا پر کنگ و دیگ بہ بی، انگا سیمی واسطہ دنبا تچیت۔ ایشی ءِ بس لاپا صرف قبر آک بس، اشرا قبر آک بس، ایشی ءِ لاپا پر کن دگہ ہچ۔ یک مردمے را کہ خدا ءِ خوف مہ بیت، اللہ ءِ ترس مہ بیت، پدا ہمے وڑیں مردم بیت المالانی سرا، عہدانی سرا، بلائیں بلائیں مطلب اشیں کہ جاگہانی سرا و سیٹانی سرا انت، تو چی گوشی پر تو یہ رائج دا؟ ای مطلب اشیں کہ جوئے آپا پرتو راہ دا، ای تئی کلمی را پر کن، ای تئی مطلب اشیں کہ ڈگارا پر کن، ای تئی بند و بجنا پر کن۔ سوال پیدا نہ بیت۔ تو اگر زکات ایک نہ معاملہ صحیح بہ بی، اللہ یک انچیں حکمی نازل فرمائنتا، ای غربت ختم کنوک انت۔ انگریز تک منتا، انگریز انت تک، کافراں، ہما جو اسلام کٹر دشمن انت، آ تک گوشگا انت کہ انچیں نظامی، اگر ای نظام سرا عمل ببیت تو بالکل غریب پش نہ کپیت۔ کافر گوشگا انت۔ تئی پاکستان توکا انچیں انچیں سیریں مردم است، صرف ہما وتی زکات بکشی، یقین بکن کہ ای وڑیں مئے گو شمئے شہرانا یک غریبی پش نہ کپی، یک مردمی صرف۔ انچیں سیریں مردم است۔ ڈنی ملکاں اشان جزیرہ زرتگاں، ڈنی ملکاں ہر شہرانی توکا اشانی بنگلہ است۔ ڈنی ملکانی توکا اشان چی چی تجارت نہ کنگا انت۔ ہمیں پاکستانی انت۔ لیکن کجیں آئی جندے ہمسائے گژنا مرتا۔ جندے ہمسائے گارا گژنا کشتا۔ سمجھتے نا چیا؟ کہ ای بلائیں سیریں مردم کہ وتی زکات نہ کشی، ظاہریں کہ ہمسائے گارا گژنا کشی، گڑا کدی کشی؟ تو مروچی غریب سک بزگ انت، غریب سک بدحال انت۔ اللہ رسول فرمائے، زکات بکشے، یک دوری کیت انت کہ آ دورے توکا ترا زکات گون بنت، تو روے مردم پٹے، ترا مردم نہ ملی۔ آخری پہ زوری ترا یکی ملی، گوشی گندے تو سوبی بیتکینے، سوبی من یکی زکات دات۔ حضرت مہدی کہ دور بیت، ہما دور حضرت عیسیٰ علیہ السلام چی پد، حضرت مہدی و حضرت عیسیٰ علیہ السلام جو دور بیتیں، صحیح معنی اسلامی نظام کہ نافذ بیت، غربت ختم بیت، زکات زوروک نہ بیت۔ مروچی ترا باور کن، گلی گلی آنی توکا زکات مستحق مچ انت۔ چیا؟ زر نیست، مال نیست، پیسہ نیست۔ برو بینکاں باریں، ترا اگر رازاں بدیاں گوں بینکاں جست کن، ادا چچو چچو کربانی کرب اشانی ایران۔ بینک والا خیر راز نہ دینت، بلے اگر تو جست بکنے، خدا قسم تئی تربتا کربانی کرب پتی ہستن۔ ادا ہمینچو سیریں مردم ہستن، اگر ای درو وتی حقیقت زکات ہم بکشاں، رب کعبہ قسم، ای مسکین و جنوزام و ای چورا و ای بزگ یکی بھی بزگ نہ بیت۔ ای عیدانی روچ کہ بیت، بیچارگیں جنوزام گوں وتی چکاں گریونت، چیا کہ اشانی چکانا پچ نیست۔ ترا معلوم یعنی تو برو وتی چکانی پچانی دوچگا ترا چچو خرچہ کیت؟ اگر یکے شش ہپت چکاں، واللہ 30 40 ہزار روپیہ ہی خرچہ کیت۔ ہر یک گونڈوی دو دو سے سے جوڑا گد لوٹیت۔ ہر یک کارا جنکو کستے جنکانی دوچی گد آخری چون پورا کنا؟ تئی چکارا کوٹو، تئی چک کاٹن انت اور آرا چوٹو چشمہ، اللہ ترا گیشتر بھی دیات۔ لیکن چے تو چے شے غریب آرا کنی اور ہمیں غریب حق تئی مالے توکا، اے نہیں کہ ترا یعنی کہ تو مفتارا دیا گئے۔ اللہ ترا حکم داتا، تئی مالے توکا ہمیں حرام زر کہ ہما زکات زر حرام آ، تئی مالے توکا موجود آ۔ تو برو دنیا ہر عالم مفتی ہر جست کن، لکھ روپیے توکا 2500 تئی واسطہ حلال ہے، تر چی وشی بارے؟ ای مرچی جنین آدمان کم سہر است، 100 100 مسکال سہر انچین آر 200 مسکال سہر است۔ سمجھتے نا؟ بگو تو زکات کشے، چیا زکات نہ کشے؟ تو آیا مسلمانی زنہ نہ؟ آخر وجہ چی انت؟ کول انگریزانی، what is your problem? تئی مسئلہ چی انت کہ تو زکات نہ کشے؟ چی مصیبت ہے ترا؟ چیا ترا زنہ قبرا روگی نہ انت؟ ترا آخرت روگی نہ انت؟ ترا اللہ دیما پیش بوگی نہ انت؟ یہ زکات چیزیں چیزیں نہیں کہ منو منو لازم ترا، مطلب اشیں کہ تنبیہ گوما یہ گپ یاد کنگی انت۔ وقتی کہ اللہ رسول وفات بو، چیزیاں گو نو ما زکات نہ دیاں، حضرت ابوبکر پاد ات، کسی زکات نہ داں، من گوش زہمائی سرا دو کپ کیں۔ بالکل گوشتی اگر کسی زکات نہ دن، زکات اللہ فرض کتا تو زکات انکار کنے۔ حضرت عمر گو نرمی بکن، اللہ رسول وفات بوتا، حالات انو دگہ وڑا۔ نا نا، گوشتی عمر کفر توکا تو انچو سخت تے، اللہ رسول شہید کنگا تو تیار تے، نو اسلام توکا تو سست بنے تگے۔ کس اگر جہاد مکن، جنگ مکن، ابوبکر تنہا جنگ کن، ہما انسان گوما کہ شما زکات نہ دے۔ اگر نبی دورا تو یک شنکی بھی داتا، مرچی تو انکار بکن، من تئی گوما جہاد کن۔ تو منی عزیزاں، زکات کشگی انت۔ زکات منی تئی سرا فرض انت۔ یعنی من تو کجا چی یعنی اے گپا را سکتا کہ دیے، دیے ثواب رسی، نہ دیے، نہ دیے پرواہ نہیں۔ اے چون فلسفہ ای؟ اے فلسفہ منا ترا کئے سمجھائینتا؟ اللہ پاک فرمائیت، والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب الیم۔ ہما مردماں کہ سہر و چاندی جمع کتا، سہر و نگرہ جمع کتا، زر و مال جمع کتا، ایشاں اللہ را خرچ نہ کن، یعنی زکات نہ داں، ایشاں دردناکیں عذاب خوشخبری بسنائیں۔ دردناکیں عذاب۔ یوم یحمی علیہا فی نار جہنم۔ اللہ گوشی، ما ہمے سہر و مالا جہنم آسے توکا سہر ترینی، سہر ترینی۔ فتکوی بہا جباہہم و جنوبہم و ظہورہم، تئی پیشانی، تئی بڈ و تئی پہلو، تئی مسک داغ دیں، تئی کپتن داغ دیں، تئی پیشانی داغ دیں۔ ھذا ما کنزتم لانفسکم، اے ہمے مالا کہ تو وتی واسطہ جمع کتگ ات۔ فذوقوا ما کنتم تکنزون، مرچی مزہ بچک وتی ہما مال ءَ کہ تو جمع کت۔ تو چے شے اے سہر کہ تئی مرچی گوشا انت، اے والی و باڑی، اے تئی جھمکا و اے تئی مطلب شے کہ بارے چی چی نام انت، اے بلائیں بلائیں ٹاسینی کہ پورا بچلی بیت، ایشان زکات پر نیست، اے اللہ ترا داتگاں بے زکات انت۔ تو لہذا ترا لازم مال زکات کشگی انت۔ اگر ترا قبرا روگی انت، ہاں، اگر تو نہ مرے، سمجھتے نا، انچی ترا دوا و درمان ملتا کہ تو نہ مرے، قبرا تو نہ روے، قیامت ترا اللہ دیما اوشتگی نہیں، گڑا مدے، اے منی فتوی ہے۔ مرگی نہیں، گڑا مدے۔ لیکن او مرد، موت ہر حالتی واسطہ کیت انت۔ موت ترا ہچ وڑا ویل کن نہ انت۔ لہذا وتی مال زکات ءَ وتی چک و گردنا مکن، مال زکات ءَ بکش کہ قیامت تئی واسطہ تباہ بیت، قیامت تئی واسطہ برباد بیت۔ مرچی ہزاروں غریب چم پر تئی نیمگا سک ات۔ ساری امت آس اتکا مالارا وارتا، سہر ایر کتگاں، زر ایر کتگاں، پس ایر کتگاں، اشتر ایر کتگاں، گوک ایر کتگاں، آس اتکا۔ کسی مال وارتا، آئی مال کہ قبول بوئی بوتا، کسی کہ حرامی مال بوتگاں، آسا را ٹچ بھی نہ کتا، بدنام بوتا۔ لیکن امت محمدی شانہ بچار، اللہ تئی رازداری کت، تئی ستاری کت، تئی عیب چیر داتاں۔ مروچی آس نے پر تئی مال ورگ واسطہ، مروچی اللہ مستحق پیدا کتگ، غریب پیدا کتگ۔ تو غریب آرا زکات بدے، بترس چہ خدا ہا کہ سکیں خطرناکیں قیامت عذاب بیت۔ اللہ رسول فرمائیں، اشتر والانا اشتر لیواشنت، گوک والانا گوک لیواشنت و کانٹ جننت، پس والانا پس، ہر کسا وتی ہما مالے کہ زکات نکشتا قیامتا رسوا انت۔ تو چی فائدہ؟ چی فائدہ اڑے مالے؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، من آتاہ اللہ مالا، کسی ءَ را کہ اللہ مال دات، مالا چی مراد 7.5 تولہ سہر یا 52.5 تولہ چاندی یا اے سال 1,75,000 یا ہر سال بدل بن، صاف ظاہر۔ من یاد یک سالی من واز کو 50,000 من گوشت، من یاد 50,000 آ سال زکات ات۔ تو ہر سال بدل بی، دیمے سال ہو سکتا ہے چلو گیش بوت۔ سمجھتے نا، چیا کہ مئے جو حکمرانانی حالت ما شما شر زانت۔ ای کہ مطلب جی یک بری حکمران بنائی ہوا، یک بری نظارگ انت، ترا چی دنت؟ تو ہمیں نظارگ توکا پدا مال بڑیت، مہنگائی بیت۔ اور بی بی سی ءَ گوشتا کہ پوری پاکستان ءِ مہنگا ترین شہر تربت انت۔ پوری پاکستان ءَ، یاد بدار، پاکستان ءِ توکا تربت ءَ چی مہنگا ترین شہر نیست۔ تو ای وڑی مہنگائیں شہر، اگر من تو رمضان ءَ زکات مکشاں، تو بگو گڑا اللہ ءِ کرا ای غریبانی آہ رو نہ روت۔ آہ جاتی ہے فلک پر رحم لانے کے لیے، بادلو ہٹ جاؤ دے دو راہ جانے کے لیے۔ ای نہیں کہ تو گوشے منا چہ کار، من گوشتا زانا کہ شما غریب ببیت، ای چونیں گپ؟ منا چہ کار؟ اللہ تئی سرا فرض کتا، تو چہ وتا نہ دیگا ئے، اللہ ترا حکم داتا۔ ہاں، تو اللہ حکما چی سر گوستا دے گپی۔ اللہ رسول فرمائیں، من آتاہ اللہ مالا، کسی ءَ را کہ اللہ دات مال، ولم یؤد زکاته، آئی زکات نہ کشی، مثل له ماله شجاعا اقرع له، آئی مال یک بلائیں گنجائیں ماری بی، شجاع اقرعی بی، له زبیبتان یطوقه یوم القیامة یأخذ بلحزمتیه یعنی بشدقیه یقول انا مالک انا کنزک۔ نو ای مار، ای گوں وتی ٹیلگاں، گوں وتی چماں، بلکہ ای مارا را کانٹ پر بیت۔ اور ای مال، ای گوشیت، من تئی ہما ایریں خزانہ اوں، من تئی ہما ایریں مال اوں کہ تو، مطلب اشی کہ منارا خرچ نہ کو، نو اشی گورا لوب دیگ بیت۔ اللہ رسول فرمائے، ثم یطوقه، ایشی گورا لوب کنگ بیت، یعنی ایشرا گورا دیگ بیت۔ چہ ترا سور انچو دوست ات، ترا آر گورا آتا، ترا مال انچو دوست ات۔ نو مرچی ماری، بلائیں خطرناکیں مار، کجام مار؟ اللہ ہما پیدا کتگیں مار کہ خاص عذاب دیگ واسطہ۔ ای دنیا مار چی ہی؟ دنیا آس و دنیا مار چی اوقات؟ قیامت آس و قیامت مار دیما۔ پدا اللہ رسول قرآن آیت تلاوت کت۔ ہمیں حدیث پشت واجہ فرمائے، ولا يحسبن الذين يبخلون، گمان مدار ہما مردم کہ بخیل انت، بما آتاهم الله من فضله، کہ اللہ مال داتگ انت، هو خيرا لهم، کہ آ بسمجھن کہ ما باز لکی آں، ما باز خوش نصیب آں کہ ما مالدار آں، ما سیر آں، مارا دکان است، بنگلہ است، لوگ است۔ کول ایرانی پولدار آں ما، ماشین است مارا، مارا بنزین است، نفت است، او مارا باری چی چی است، طلا داران و چی داران۔ ای گل مبا، ہما مردم کہ اشانی مال استاں۔ بل هو شر لهم۔ اللہ پاک فرمانی، او ہما مرد کہ تو بخیل ئے، یعنی زکات نہ کشے، ای مال تئی واسطہ شر انت، یعنی برائی انت، تئی واسطہ خرابی انت، تئی واسطہ بربادی انت، ای مال تئی واسطہ نقصان انت۔ سیطوقون ما بخلوا به یوم القیامة، قیامت ای مالا من تئی گورا لوب کی، توک کی تئی گورا۔ اللہ فرمائنگا، ای مال تئی گورا توک بیت، ای مال تئی گورا یک مصیبت بیت۔ واللہ کہ ای مال ترا حساب دیگی انت۔ ادا تو دلا گلے من وتی چکانی واسطہ مال لدیگا۔ ترا کئے گوشتا کہ زکات مدے کہ من چکانی واسطہ مال لدیگا؟ زکات و تئی مطلب اشی کہ سرا فرض انت۔ تو چی گوشے؟ تئی چک ترا چی بات زکات دے تئی واسطہ؟ تئی واسطہ زکات دیا؟ ای واب اگر تو گندگے پادا چری واب۔ تئی چک زیادہ زیادہ 3 و 10 و 40 سال جنت بدعت کننت کہ پتار ما جنت سر کت۔ تو یاد بدار منی عزیز، مال زکات ہر حال کشگی انت۔ اشی توکا چون و چرا نہ چلیت۔ اشی توکا بالکل ای نبی کہ یک مردمی بسمجیت کہ مطلب اشی کہ ما سستی کئی۔ سستی بالکل گنجائش نہ۔ زکات ہر حال، چونکہ تو نمازی ئے، نماز تئی سر فرض انت، تو نماز ادا کنے۔ اگر چہ تو ساری زکات نہ کتا، پشت سجیں سالانی زکات ادا کنگی انت۔ ہر سال ہما جو نصاب بوتا معلوم کنگی انت، ہما حساب زکات دیگی۔ تو زکات لازمی انت۔ زکات اللہ پاک جو زکات مصرف بیان کتگ انت کہ کیرا زکات دیگی انت، ہما مردمانا لازم زکات دیگی انت۔ تو اللہ پاک فرمائنیت، انما الصدقات للفقراء والمساکین۔ ای جو زکات انت، ای فقرانی واسطہ، فقیر، مسکین، فقیر ہما کہ نیستی، مسکین ہما کہ کارائیں، جاگے مطلب شی اڑتا بلے پورا نہ کنگائیں۔ ظاہر ہے کہ ای بلائیں خرچے دیما اگر یک مردمی تنخواہ مثلاً 20,000، 25,000، خدا قسم 25,000 و ما شروع یک دو روچے توکا ختم بیت، تئی دکان وام کتا، اسکولانی فیس، ای گاڑی والانی فیس، ای چکانی بیماری سیماری زن چی؟ سمجھتے نا؟ تو اگر کمائنگا ئے، واللہ 50,000 بھی تو پورا کت نہ کنے۔ اگر تو لکھ روپی بھی تنخواہ گرگا ئے، جہاں تک من سمجھی، ای بلائیں خرچے دیما باز مشکل انت۔ تو لہذا مسکین ہمائیں کہ کارائیں، بلے پورا کت نہ کنگائیں۔ ای وڑیں مردمان اللہ پاک فرمانی، اگر صاحب نصاب نہیں، مسکین یعنی ہمائیں صاحب نصاب نہیں۔ باقی اگر یک مردمی کارائیں جمع کنگائیں، آرا 1,75,000 ہستیں یا صاحب نصاب ہیں، تو آرا کسی اگر زکات داں، تو بالکل مزوری چیا کہ آ صاحب نصاب ہیں، لیکن اگر نہیں تو ای واسطہ جائز۔ تو اللہ پاک فرمانی، مسکینانا بھی دیت، فقیرانا بھی دیت۔ اور اللہ پاک فرمانی، یکی وامدار، والغارمین، وامدار، مرچی کے وامدار نہ ایں؟ مرچی تو ہر کسا را جست کن وامدار، غریب، مسکین، اے وڑینانی مطلب اشیں کہ اگر زکات تھرو مردم مدد بکن۔ اور خاص کر قرآن جو زکات یک مصرفی بیان کتا، یقین بکن اے مصرف باز قابل توجہ ایں۔ تو اللہ پاک ہما مردمانی واسطہ کہ علم دین حاصل کنگا ایں، آ علم دین وانگا ایں، یعنی مدرسہ والانی واسطہ، مدارس والانی واسطہ، یا ہما مردم کہ مدرسہ چہ فارغ ایں، عالم انت، امام انت، تو بچار امامانی تنخواہ چنچکیں؟ تو پوریں تربت ءَ پر رپورٹ بیار منی کرا جمع کن۔ پوری تربت ءَ برے کجام مسجد ءَ یعنی کہ 20,000 ءَ چہ برز یا زیادہ 25 بگوش، 25,000 ءَ چہ برز کے رسی؟ اکثر 10,000، 12,000، جو منی معلومات ایں 15,000 یا 20,000۔ نو تو بگوش، ترا را 25,000 ماہ بس انت؟ ترا بس نہ انت، آرا چونیا بس انت؟ آرا بھی جن و چک است، آرا بھی خرچہ است، آرا بھی ہمیں وڑا تئی وڑا اخراجات است، آئی بھی چک مار نیاں کہ آ کورنت، آ بھی ہمیں وڑا آئی چک سنگے و آسنے نیاں کہ بیمار نہ بنت، آرا بھی ضروریات است۔ نو وتی امام آرا یا وتی ہما طالبی کہ وانگا انت، اشانی سرا زکات خرچ کنگ، اشانا دیگ، ای اللہ نیمگا چہ حکم انت۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، للفقراء الذين احصروا في سبيل الله، ہما فقیر، ہما غریب کہ اللہ راہ قید انت، اللہ راہ بند انت، لا يستطيعون ضربا في الارض، زمین توکا نہ چکر، یعنی دگہ کاروبار کت کناں، بلے ذمہ داری وتی ادا کنگا انت۔ منا وانگی انت، وانگا چہ بعد منا مسجد سنبھالگی انت، منا مدرسہ وانینگی انت، وانگا یا وانینگا انت، اللہ راہ تو قید انت۔ تو اللہ پاک فرمائنیت، يحسبهم الجاهل اغنياء من التعفف۔ جاہلیں مردم، ناسمجھیں مردم گوشی، ای و سیر چیا؟ گودی استری انت، ہر وقت صاف و پاکیں گودی گورا، تعرفهم بسيماهم، لیکن آ زانگ بیت کہ آ غریبی، تو زانگ بی کہ مسکینی، لا يسألون الناس الحافا، کسی کرا نہ لوٹ و دستا نہ شہاری۔ تو لہذا اللہ پاک فرمانی، ای وڑے مردمانی سرا خرچ بکنت، ای وڑے مردمانا بدیت۔ وما تنفقوا من خير فإن الله به عليم، شما ہرچی خرچ کریں اللہ خوب زان۔ لہذا مروچی وقت ہم تمام بوت، دعا بکنت کہ اللہ پاک مار و شمارا ای زکات و مصرف سمجھ نصیب بکن، اور دیمی جمعہ انشاءاللہ صدقہ فطر بارہ گپ بیت، اور کسی اگر محلہ وتی صدقہ فطر کشی تو گلہ حساب 200 انت، اور باقی 750 ہم ہستیں، 520 ہم ہستیں، اور 1500 ہم ہستیں۔ چیا کہ ہر چیز ریٹ فرق ایں، نا حسابا یا جو حسابا یا کہ کشمش حسابا، دیگر ریٹ ہم گوش، لیکن عموماً مئے ملکاں زیادہ مخلوق گلہ حسابا دیا۔ تو 200 روپی صدقہ فطر وتی و وتی نابالغی چکانی، کسی وتی بالغی چکے بھی صدقہ فطرہ در روائیں۔ تو بہرحال مردم زکات وتی پتا، ماتا، پیرک، بلک یا وتی چک، نماسا، کڑاسا گشن دات نہ کن۔ باقی براتا دات کنے، گوار، برازت، گوارزت، ناکو، ترو وغیرہ، یہ جو کش و کرا درسان مردم زکات دات کن۔ تو زکات وتی علاقے غریب، مسکین، فقیرانا بدیت۔ دعا بکنیت کہ اللہ پاک مارا شمارا جب تک زندگ کن، اسلام سر زندگی عطا بکن۔ اللہ پاک مارا موت داں گو کلمہ موت نصیب بکن۔ دعا بکن اللہ پاک مئے مدارس آباد کامیاب بکن، عبداللطیف جان جنرل کامیاب بکن۔ دعا بکنیت کہ اللہ پاک جہانزیب پنجگوری و محمد ظہیر صدیق خارانی شاباد کام فرمائنات۔ رحمدل واجداد، احمد ابو اسامہ، شکیل احمد سنگ کلات، حبیب خدا بخش، رفیق شاد، اللہ اشان کامیاب بکن۔ ذاکر لوگی واسطہ دعا بکن، اللہ شفا بدیت۔ اور مئے مخیر حضرات معاونین واسطہ دعا بکن، اللہ درسانا دن دگنی رات چومی ترقی عطا فرمائن، صحت و سلامتی آنان چک نماسا کڑاسگان آباد کا فرمائنت۔ بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائنا۔ اہل خانہ اللہ پاک آباد کا فرمائنا۔ دعا بکن اللہ پاک مئے ذگری برادر ہدایت نصیب فرمائنت۔ اور دعا بکن اللہ پاک فلسطین مدد فرمائنات، اسرائیل اللہ پاک اول ہدایت، ہدایت نہیں، اللہ اشرا نیست و نابود فرمائنات۔ دعا بکنت کہ اللہ پاک مئے ہر کی وفات بوتا، آنی قبراں پر نور فرمائنات۔ اور ہر کا مریض ہیں، آنی واسطہ دعا بکن، حاجی شوکت تبلیغ والا مریض ہیں، دعا بکن اللہ پاک آرا شفا نصیب فرمائنات۔ چمیدا شموتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔